السلام علیکم، امید کریساں سارے خیر خیریت نال ہوسن۔ اڄ دی صبح دا کریندوں آغاز۔ جیڑھے پاکستانی میرے بھرا ایں ملک کولوں ٻاہر محنت کریندے پئن، سارے کوں میرا سلام۔ تے جے میرے چینل تے نواں ہے، او میرے چینل کوں سبسکرائب، گھنٹی شنٹی جیڑھی چیزاں سب مار ݙتیاں ونڄن۔ تے اڄ دھپ ہالی تک کائنی نکلی، تقریباً 10 تھی ڳئن تے موسم ٹھڈا ہے تے کبوتر لوگ اݙائی پئن ٹھڈے موسم وچ۔ تے ہݨ اڄ دے ݙینہہ دا آغاز کریندوں۔ سویرے سویرے اڄ پیٹر دے کھاݙے نال ٻیٹھوں تے اڄ بھرائی تھیندی پئی ہے تے مال جیڑھے چوے سی اڄ خالی پیڑ ہن تے اڄ پیٹر ہی سٹارٹ تھیسی، لیبر والے آسن تے کم ہی کریسن۔ دکاناں ہی کھل چکے ہن ساریاں۔ تے او ݙیکھو کبوتر اُݙدے پئن۔ اختر دے ہن اے۔ اڄ اسمان ولا بادل نال بھریج ڳئے۔ تے اڄ مشکل ہے، سجھ ولا نہیں نکلدا۔ تے ہݨ ویندے پیوں مچھر تے دکان تے، اتھائیں پانوں۔ مچھر اڄ دکان کھولی ہے۔ مچھر سپاری کھاندا پئیں۔ ہے تھوڑی میکوں کھوا۔ مچھر ݙے کے نو سپاری کیتی ودے سویرے سویرے، اساں سپاری کھاندوں والی۔ سویرے سویرے وستی آئے سے، چکر لائے سے تے سارے ٻیٹھے ہن۔ کبوتر والے تھک ڳئن۔ بس تھی ڳئی ہے، اختر دی بس تھی ڳئی ہے۔ کبوتر اُݙا اُݙا تھکا کھڑے تے حقے تے ٻیٹھے۔ اے ݙیکھو۔ تے کبوتر ہوں ساہی کڈھدے پئن۔ اڄ ناشتہ چاہ تے رس نال کیتے سے، کیونکہ ڳئے ودے سے وستی تے کبوتر کوں ݙٹھے سے تے ناشتہ کیتے سے۔ ناشتہ کرݨ توں بعد ولا آ ڳیوں کھٹڑے تے تھئیں تے ذرا ریسٹ کرینوں، ولا تھوڑی دیر بعد ولا ملسوں ولاگ اچ۔ اے ٹریکٹر روز پنچر تھی ڳیا ویندے۔ کاٹھی کائیں نہیں لڳدی آئی۔ لیبر والے آ چکے ہن تے نویں قالب ہن۔ اے تقسیم تھیندے پئن۔ ہر کوئی اپݨا اپݨا پسند دا چیندا پئے قالب۔ 2 تھی چکے ہن تے ڄلدوں گھر، روٹی کھاندوں، روٹی کھاوݨ توں بعد ملسوں ولاگ وچ۔ اڄ پیٹر ہی چلسی، لیبر والے مٹی مریندے پئن، ولا تہاکوں ݙکھلیندوں۔ روٹی کھا گھدی سے تے کجھ دیر، تھوڑی دیر بعد پیٹر ہی چل ویسی۔ تے اساں ویندوں ذرا گھم پھر آؤں۔ اے گاؤں دا چھوٹا جیہا ہوٹل ہے۔ سیکنڈ ٹائم کبوتر ہی اُڑسن ولا تے اتھائیں اساں علی بانوں۔ پورے ہک ہفتے دے بعد ٹیوب ویل چلے تے پاݨی زور دا ماری پئے، ماشاءاللہ۔ تے پاݨی لڑدا ہی پئے، بوٹا آندا پئے، بند کریندے۔ مٹیاں لڳدیاں پئین۔ ہاں؟ آیا۔ طالب حسین ہی اپݨی مٹی پلائی کھڑے تے شکیل ہی پلائی کھڑے۔ تے مغرب ہی تھیوݨ والی ہے۔ سائیکل ہی ݙیکھو، واہ، سپیڈ ہے ویندا پئے۔ ہاں؟ کیا؟ آکھے می۔ مغرب تقریباً تھی چکی ہے تے ہݨ تہاݙے ساریاں کول اجازت گھندوں۔ تساں جتھاں رہو خوش رہو، اپݨا خیال رکھا کرو، دوجے دے نال خیال رکھا کرو اور دعائیں چ یاد رکھا کرو۔ اور میرے جیڑھے ویڈیو لائک، کمنٹ، جیڑھی چیزاں سب کر ݙتا کرو۔ تے ہݨ ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔